بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات گوار برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بی بی۔ اللہ ءَ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث ءِ گپاں۔ مرچی من شمے نیمگا سورۃ الشمس ءِ باروا گوشاں کہ سورۃ الشمس وشیں قرآن ءِ آخری سپارہ ءِ سورتیں۔ تو والشمس وضحاها والقمر اذا تلاها ہمے سورتیں۔ تو اے سورت یقیناً شمارا بازینی یادیں بی۔ تو عادت شریف منی ہمشیں کہ جمعہ بیگاہ شپ 8 بجا اے ویڈیو جو ہستیں انشاءاللہ شمے کرا آئیگا آں۔ تو بسم اللہ الرحمن الرحیم، والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها واللیل اذا یغشاها والسماء وما بناها والارض وما طحاها ونفس وما سواها۔ وشیں سورتے۔ تو اے سورت ءِ 15 آیتاں، اے سورت ءِ یک رکوعے، اے سورت مکی سورتیں۔ تو سورت الشمس ءِ بیائے سجنا چہ ساری اے سورت ءِ مفہومی ترجمہ ءَ من کناں، آئی ءَ چہ رند انشاءاللہ مختصر تشریح کنانی، چاریں یک ویڈیو بیاں یا دو ویڈیو آں پدا برا ختم کنیں۔ تو والشمس وضحاها، انچو کہ ساریگیں ویڈیو ءَ من شمارا گوشتگا کہ اللہ رب العزت قسم وا یک چیزی باروا تو گویا کہ آ چیزے باز مبنی اہمیت ہستیں اللہ رب العزت کرا۔ تو والشمس وضحاها والقمر اذا تلاها۔ تو اے سورت تہا اللہ رب العزت ہفت چیزانی قسماں ورگیں۔ ہفت چیزانی قسماں اللہ رب العزت ورگیں۔ اللہ رب العزت گوشگیں والشمس وضحاها، قسمیں، سوگندیں روچے اور آئی روشنے، آئی روشنی۔ والقمر اذا تلاها، اور سوگندیں و سوگندیں ماہے کہ آئی رندا کئے، ہما وہدی کہ آئی رندا کئیتیں، یعنی کہ روچے رندا جو ہستیں ماہ کئیتیں۔ والنهار اذا جلاها، اور قسمیں سوگندیں روچے کہ وہدی روشن داں، روشنی دنتیں۔ واللیل اذا یغشاها، و قسمیں شپے ہما وہدی کہ تارک داں، تارک بیتیں۔ والسماء وما بناها، اور قسمیں آسمانے و آئی بنائینوکے، آئی اڈ کنوکے۔ قسمیں آسمانے، قسمیں سوگندیں آسمانے و آئی اڈ کنوکے۔ اے بیت آیت نمبر پنچمی جو استیں ترجمہ۔ انچو کہ مولانا قاضی داد الرحمن سلیمی رحمہ اللہ ہمے کتا، چی کتگی ترجمہ؟ قسمیں سوگندیں آسمانے و آئی اڈ کنوکے۔ دیما اللہ رب العزت گوشیں، والارض وما طحاها، قسمیں سوگندیں زمین، زمین سرا ما نشتگیں، قسمیں سوگندیں زمین و آئیے، یعنی کہ انچو بنائینوکے، اڈ کنوکے، یا اشی ترجمہ اشیں بی کہ زمین انچو بنائینتگی کہ گولیں مردم فائدہ مکمل چست کن۔ ونفس وما سواها، اور قسمیں ساہے کہ آئی اڈ کتگی۔ فألهمها فجورها وتقواها، پدا آئی ساہ تہا، یعنی کہ ساہ تہا بدی بھی مان کنگ بیتا اور ساہ تہا نیکی بھی مان کنگ بیتا۔ قد افلح من زکاها، کامیابیں، مراد باتیں، یعنی کہ مراد بیت، مراد بات بیت۔ ترجمہ ما ہمے کنیں یا کامیابی ایں کہ ہمائی کہ آئیا جو استیں وتی ساہ پاک کو، روح پاک کتی۔ وقد خاب من دساها، نامراد بیت، ناکام بیت کہ ہمائیا کہ ساہ یا روح جو استیں ناپاک کو۔ کذبت ثمود بطغواها، دروگ کو ثمودا وتی پلینڈی چے، وتی سرکشی چے۔ مطلب شمارا سمجھے نی، صرف مفہومی ترجمہ ایں۔ اذ انبعث اشقاها، ہما وہدی کہ سجنا چہ بدبخترین، شومترین مردم پاد اتک۔ فقال لهم رسول الله ناقة الله وسقياها، تو اللہ رسول، اللہ پیغمبر گوشت، اللہ پیغمبر گوشتاں، ناقة الله، اے اللہ اشتریں، اے اللہ اشتریں، بلی آپ وا، یل بدیت ایشیا۔ فكذبوه فعقروها، بلے آیاں دروگ کو، آیاں جت اشتر۔ فدمدم علیہم ربہم بذنبہم فسواہا، تو آیانی سرا آیانی پروردگارا آیانی گناہانی وجہ چے، آیانی گناہانی سبب چے عذاب اتک، آیانی سرا درائیں عذاب عام بیت۔ ولا یخاف عقباہا، تو اللہ رب العزت بے پرواہیں ایشانی انجام چے۔ اے بیت آیات نمبر 15 مکمل، یعنی کہ سورۃ الشمس ءِ 15 آیاتاں مکمل مفہومی ترجمہ بیت۔ اے سورت تہا چے استیں؟ اے سورت تہا اے استیں کہ اللہ رب العزت ہفت چیزانی قسماں ورگیں۔ پدا حضرت صالح علیہ الصلوۃ والسلام جو پیغمبرے بیتا، قوم ثمود نیمگا اللہ رب العزت روان داتا۔ آیاں جو استیں قوم ثمود بیتا، آیاں جو استیں حضرت صالح علیہ الصلوۃ والسلام نہ منتا، دروگ کتگے۔ کہ اللہ سجنا چہ ساری بیائے کہ اللہ رب العزت ہفت چیزانی قسماں ورگیں، پدا آئیے چہ رند قوم ثمود اور حضرت صالح علیہ الصلوۃ والسلام باروا شمارا گوشاں کہ بچارے اللہ رب العزت قسم ورگیں، روچے قسماں ورگیں، والشمس وضحاها، ماہ قسماں ورگیں، والنہار اذا جلاها، سیمی پدا ہمے روچ کہ روشنی داں شی قسماں ورگیں، چارمی اللہ رب العزت شپے قسماں ورگیں، اللہ رب العزت پنچمی آسمانے قسماں ورگیں، اللہ رب العزت ما شما نشتگیں ششمی یعنی کہ زمینے قسماں ورگیں اللہ رب العزت، اور ہفتمی اللہ رب العزت روح ساہے جو استیں قسماں اللہ رب العزت ورگیں۔ یقیناً ایشانی اہمیت استیں، مئے شمئے کرا بھی تو اللہ رب العزت کرا باز مزنیں اہمیتے کہ اللہ رب العزت روچ پیدا کتا، روچ بھی اللہ رب العزت پیدا کتا، اللہ رب العزت یک باز مزنیں انعامے روچ، ایشی معمولی انعام ما مسمجھیں، شپ بھی باز مزنیں انعامے، ایشی بھی معمولی انعام ما مسمجھیں۔ اگر خدا نخواستہ روچ مبی، روچ مبیتیں، شپی شپ بیتیں تو انسان چی بی، گنوک بی، مری، جلدی روتیں۔ اگر خدا نخواستہ اگر شپ میتیں تو روچی روچ بیتیں تو چی بیتیں حالت؟ شما غور و فکر بکنے تو اے دوئیں بھی اللہ رب العزت باز مزنیں انعاماں۔ اگر زمین بھی اللہ رب العزت پیدا مکتیں یا زمین اللہ رب العزت اگر پیدا کتگا، یعنی کہ اگر پیدا کنگا چہ رند بھی زمین اگر مکمل سک بیتینے، یعنی کہ کھیتی باڑی نہ بیتگا، کشت و کشار نہ بیتگا، مردم چتو کشتگا، ہچ نہ بیتگا، مچ چتو کشت بوتی، نا چتو پیدا بیتگا، انچو سک بیتینے، ما جو استیں زمین نا اگر مچ کشت مکتینے، دگہ ڈگارا، یعنی کہ انچو سک بیتینے تو ہچ فائدہ نیستا، گڑا بیکارا۔ ہاں، اللہ رب العزت زمین یکدم سک بھی نہ کتا، یکدم نرم بھی نہ کتی، انچو نرم نہ کتی کہ ما جو استیں پاد میں ببکاں، اے پیم بھی نہیں نا، بلکہ نارمل اللہ رب العزت زمین پیدا کتا، انچو پیدا کتگی مئے واسطہ بنائینتگی کہ ما آسانی سرا زمین چہ فائدہ چست کت کنیں، آسانی سرا یک جاگہی چہ دگہ جاگہی شت کنیں، جیونی چہ پلری شت کنیں، گوادر چہ تربت شت کنیں، گوادر چہ کہ آنگو کوہ سلیمان ءَ شت کنیں، ملیر ءَ چہ بلوچستان ءَ شت کنیں، تو آرام سرا، یعنی کہ ما آسانی سرا زمین سرا شت کنیں۔ تو اللہ رب العزت ءِ اے باز مزنیں انعام ءَ۔ تو اللہ رب العزت ہمے انعامانی قسماں ورگیں۔ اور ہفتمی اللہ رب العزت قسم ورگیں ساہ ءِ کہ اللہ رب العزت گوشگیں کہ من روح پیدا کتا، ہمے روح ءِ، ہمے ساہ ءِ بھی اللہ رب العزت قسماں ورگیں۔ تو ادا چہ مارا شمارا خبر کپت کہ ایشانی باز مزنیں اہمیتے استیں۔ انچو کہ اللہ رب العزت ہفتمی آیات ءِ تہا ونفس وما سواها، کہ اللہ رب العزت قسم ورگیں ساہ ءِ، روح ءِ، پدا گوشگیں کہ روح ءِ ساہ ءِ تہا اللہ رب العزت ءَ بدی بھی مان کتا اور اللہ رب العزت ءَ نیکی بھی جو استیں مان کتگی۔ یعنی کہ انچو کہ من شمے نیمگا یک ویڈیوے پر کتگا نا کہ وسوسہ ءِ، ہمودا من شمارا گوشتگا کہ وہدے یک چکے پیدا بیتیں تو چک پیدا بیگنگ ہور یک شیطانے بھی کہتیں اور یک پاسو اچھے اللہ رب العزت نیکیں فرشتہ بھی روان داں۔ نیکیں فرشتہ آ چکا جو استیں آمدہ کنی کوشش کاں شریں کارے نیمگا، وشیں کارے نیمگا، اور شیطان کہتیں آئی ءَ بدی کارے نیمگا جو استیں روان دیگ، یعنی کہ اشی بیا بدی نیمگا بیا۔ تو ادا چہ مارا شمارا خبر کپی، بازیں ہبرے در کہتیں۔ اے کسانیں مختصر ویڈیوے تو بایدیں من حاجی مراد جعفر گارڈن ہمودا مسیت ءَ تو تقریباً اودا من نیم گھنٹہ چہ برز اشی مکمل تشریح کتا۔ من مختصر تشریح ادا شمے نیمگا کنانی کہ ساہ بھی اللہ رب العزت ءِ باز مزنیں انعامے، گفٹے۔ تو اللہ رب العزت ءَ انسان اختیار داتا، یعنی کہ ان دل ءِ تہا بدی بھی مانے اور نیکی بھی مانے۔ نی ما شما جو استیں چتو بدی ما یعنی کہ چتو پجا بیاریں اے چیز بدی ایں، اور چتو ما شما پجارت کنیں کہ اے چیز جو استیں یعنی کہ نیکیں کارے اور شریں چیزے۔ تو سجنا چہ ساری مردم ہمے چیزا بچاری کہ اللہ رب العزت ءَ مئے شمے واسطہ اے قرآن نازل کتا۔ مئے شمے واسطہ اللہ رب العزت ءَ اے قرآن وشیں نازل کتگی۔ کدی بھی ہرچ معاملہ یا مردم تی دلے ابرا مگے، عقلے ابرا مگے، بلکہ اے چیزا بچاری کہ وشیں قرآن چے وشگیں، وشیں قرآن ابرا مردم بگے، واجہ صلی اللہ علیہ وسلم ابرا بگے۔ اور ظاہر گپے یک مردمے اگر کارا روتیں، انجینئرے، ڈاکٹرے، آ وتی سبجیکٹ زیادہ کبر نہیں آئیا، دگہ باروا زیادہ کبر نہیں نا، تو ادا چہ مارا شمارا یک چیزے کبر کپی، سورۃ الشمس سے کہ ما شما وش قرآن ہرچ عالمے ہستیں، حدیث ہرچ عالمے ہستیں، آیاں گوں مردم تعلقات ضرور جو ہستیں ببنائینی۔ ہرچ خاندانی تہا وش قرآن جو ہستیں زانوک ہستاں، وش قرآن سمجھوک ہستاں، وش قرآن درسا دیاں، تو ہمایانی عزتا ہم بکنے، ہمایانی احتراما ہم بکنے، آیاں گوں تعلقات بھی ببنائینے۔ ہرچ مسئلے مسائلے کہتے ہیں، بگو منی لوگا اے مسئلے مسائل آئے گئے ہیں، شیطان منی سرا غالب اتکا، منی سوچ اتکا، من جو ہستیں رایا درگیت نہ کنگا آیاں، چتو اے رایا برواں، من ہرچ مردمیا گنداں گوشاں کہ اے خرابیں، ہرچ مردمیا گوشاں کہ بھی اے منافقے، ہرچ مردمیا گوشاں کہ کس کسی نینا، ہرچ مردمیا منی دل و دماغا ہمے گپ کہتے ہیں، وتی مفادا چارگا لگا۔ من وت بھی یک لالچی مردمیاں اور لالچ ہر چیزا چارگا لگاں۔ ما گوشاں کہ فلانی کار ما اے چیزے کتا، اگرچہ ما وتی ہی روگا لگتگاں، فلاں ما سوار کتا، برتا، پدا ما احسان سمجھگا لگتگاں، تو منا انچیں چیزے بگوش تاکہ منی دل و خیالا چہ اے شیطانی وسوسہ در بیایاں۔ تو یک چیزے من شمارا گوشاں کہ بچار معصوم، انچو کہ من شمارا بار بار گوشتا، معصوم صرف انبیاء علیہ الصلوۃ والسلام بیتگاں کہ معصوم چہ علاوہ دگہ کس معصوم نہ۔ ہرچ انسانی تہا غلطی استیں، ہمے بھی مردم دل و دماغا بننداری نی، مردم جو استیں وتی نیتا صاف بکنتیں، باوضو بھی بیتیں، ہر وقت یعنی کہ اگر موقع ملی تو ہرچ وہدے مردم وضو تہا بیتیں، پنچیں وقتا مردم نماز بوانی، یقیناً آئی دل روشن بیتیں اور وشیں قرآن اش بکنتیں، مسیتا مردم جلدی برو، جماعتاں گوں ہور نماز بوانی۔